لێم گشتانە کوزم لەسەر کوڕەکانم. کنار عکس تو پر از حال و هوای گریم، شکوه نمی کنم ولی پر از صدای گریم. شکوه نمی کنم ولی حریف دنیا نمیشه، مثل یه بغض کهنه جون میکنم وا نمیشه. برق کدوم ستاره زد تو چشمایی که یادمه، تو دل سپردی از ازل، تو پر کشیدی از همه. حس کدوم فاصله بود که از رگ تو کنده شد، بین کدوم دقیقه بود که قلب تو پرنده شد. شکوه نمی کنم ولی دنیا فقط یه منظره است، تو این طرف من اون طرف، فاصلمون یه پنجره. سەرەکەی من دیارە ئەندامێکی کۆمەڵی ئیسلامی بووە لە ناو کەرکووکە لەلایەن هێزە ئەمنیەکانی یەکێتیەوە ڕفێندراوە. وڵی لەوەتی ڕفێندراوە ئێمە هیچ شتێکی هیچ بەڵگەیەکمان دەست نەکەوتووە. تو قصه موندی همه شب، تو ریشه بستی همه جا، اسم تموم کوچه ها، سهم تموم آدم ها. من از هجوم خستگی حریف دنیا نشدم، کنار سفره زمین نشستم و پا نشدم. حوت ساڵە هیچ جوابێکیان لێوان نەگەڕاوەتەوە، نە بەمان نە بە نەمان. شکوه نمی کنم ولی دوزخ دنیا مال من، تو پر کشیدی از زمین به شوق پروانه شدم.